بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے پیارے دوست، تساں چینل ݙیہدے پئے حق باہو، ٹھیک ہے نا، محمد رمضان۔ اساں ہݨ آئے کھڑے ہیں بھائی عباس کولوں، ڈاکٹر حفیظ کولوں۔ تہاݙی انہاں نال ملاقات کروانے ہیں۔ انہاں کول پچھدے ہیں، انہاں اڄ کݨک بیجی ہے، کیا لیٹ بیجی کھڑے ہن، صحیح ٹائم تے بیجی کھڑے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او بھائی عباس، کیا حال ہے؟ ڈاکٹر صاحب، بسم اللہ۔ کیا حال ہے جناب؟ جی، ٹھیک۔ ٹھیک ہو؟ اور طبیعت صحت ٹھیک ہے؟ جی، شکر۔ کیویں حال چال ہے؟ الحمدللہ، اور بالکل خیر اے خیریت۔ سر جی، اساں تہاݙے کول آئے ہیں، ٹھیک ہے نا؟ اے ساکوں تساں ݙسیسو، کݨک تساں ٹائم تے بیجی ہے، لیٹ بیجی کھڑے ہو، کیا مسئلہ ہے ایندا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ کݨک تاں ٹائم دی ہے، زراعت دے مطابق 20 نومبر توں بعد جیڑھی کاشت کیتی ویسی، او تہاݙی پچھے ہی کݨک ہوسی۔ ٹھیک ہے سر۔ اس توں 20 نومبر توں پہلے پہلے تہاݙی اڳیتی کݨک ہوسی۔ ٹھیک ہے۔ الحمدللہ اڳیتی کݨک ہے، ساکوں ہک مسئلہ ہے کہ ساݙے بور دیاں پلیٹاں کوئی نہیں۔ ٹھیک ہے۔ اساں پاݨی تھوڑا ہے، اساں لئی ودے ہیں، خوش اخلاقی نال ودے ہیں، بھائی رمضان ساݙے نال آیا کھڑے، بھائی حفیظ وی کھڑے ہن۔ تے الحمدللہ اللہ تے اے تساں ٹریکٹر تے چلا گھنو؟ نہیں، ٹریکٹر تے سر ول ساکوں چینجنگ کرݨی پوندی ڈھیر ساری۔ اچھا۔ تے پکھا چینج کرݨا پوندا ہے، موٹر ہٹاوݨی پوندی ہے۔ ٹھیک ہے۔ موٹر ہے نا۔ اچھا، اچھا۔ ساکوں ول چینجنگ کرݨی پوندی، چنڳا بھلا کم ہے۔ او وی تاں ڈیزل دا خرچ ہے، اگر بندہ او کرے تے وت ایکوں ہٹا ݙیوے۔ اے سر، اے تساں کتنے ݙینہاں چ پلا ویسو؟ اے کم از کم اساں 2 توں 3 ݙینہاں دے وچ اساں ایکوں فائنل کر چھوڑنا انشاءاللہ۔ اچھا۔ تے ڈاکٹر صاحب ہوݨی اڄ ڳئے نہیں؟ ڈاکٹر صاحب ہوݨاں کوں میں آکھیا کہ تساں اڄ نہیں ونڄݨا، اڄ اساں کݨک دا کوئی راند ہے، کوئی چھٹا لاوݨا ہے۔ ٹھیک ہے۔ کݨک شݨک بیجینے ہیں تے بنے سنے وی پاوݨے، گݙی سݙی وی چلاوݨی ہے۔ اڄ میں ٹریکٹر ڈاکٹر صاحب کوں ݙیوݨے۔ ٹھیک ہے۔ انہاں آکھیا جی میں ٹریکٹر دا کم میں کرݨا، میں آکھیا welcome جی، ساکوں تاں بندہ چاہیدا ہے۔ صحیح ہے۔ انہاں آکھیا ٹھیک ہے جی۔ اے سارے نال کھڑے ہن، ݙیکھ تساں گفتگو کرو انہاں نال۔ ٹھیک ہے۔ تہاکوں ݙسیسن پئے ٹریکٹر کوں کیویں ٻلہیندے اٹھیندے۔ ٹھیک ہے سر، ڳالھ کراؤ ول انہاں نال۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم، ایاک نعبد و ایاک نستعین۔ پیارے دوستو، اے اس وقت بجائی the time ہے، تاں جیڑھا نوکر ہے یا بیلی ہے، تاں او اس ٹائم نا نہیں مل سکدا، اور او تقریباً نا 1000 روپیہ اس ٹائم اوندی ݙیہاڑی ہے۔ کم اتنا ہائی کوئی نہ، کم تقریباً اے کل کلہ اے بیج ݙتا ہئی، سوا کلہ ہک چھٹا لاوݨا ہئی، اوندے بنے صرف پاوݨے ہن یا ہل مارݨے ہن، کم ایݙا کوئی نہ ہئی۔ تاں میں وت بھائی نوں روکیا، میں کہ بھائی تیں جیڑھا نا بیلی نہ رکھ، کوئی مسئلہ کوئی نہیں، فرسٹ ٹائم میں چھٹی چا کرینا 1 وڄے تک، تاں اے کم میں آپ ہی کر ݙینا۔ تاں انشاءاللہ تعالیٰ ہݨ بیج چھٹیندے پئے ہیں۔ تے ہݨ آیا کھڑا میں بیج چھٹݨ، تے ایݙوں کہلے میں ݙٹھا تاں بھائی رمضان آ ڳئے ہن۔ وت انہاں دا اے سلام دعا کرݨ، تاں وت انہاں آکھیا بھئی تھوڑا جیہا نا ساکوں ݙسو اس دے بارے۔ کافی میں نا علاقے دے وچ ݙیہدا کھڑاں، نہری علاقے دے اتے کݨکاں بجیچ ڳئین۔ او اس ٹائم کئی کئی کݨکاں ݙلھ وی پیجدیاں پئین۔ میݙے حساب دے مطابق نا اتنی جلد بازی نہیں کرݨی چاہیدی۔ یا اے جیڑھی کݨک ہے نا، ہݨ منگھر دی شروعات دی یا تھوڑ جے اس توں ݙینہہ توں پہلے جیڑھی بیجی پئی ہے یا ہݨ جیڑھی شروع ہے، اے بالکل ہی ٹائم دی فصل ہے۔ ایندے اتے غور و فکر تاں ہو سکدا ہے۔ جیڑھی اس توں پہلے ٻہوں ڄیٹھی بیجی پئی ہے نا، اوندے اتے کوئی غور و فکر نہیں ہو سکدا۔ یا اس توں 5 ݙینہاں توں بعد جیڑھی بیجیسی تاں اوندے اتے وی غور و فکر نہیں ہو سکدا۔ ٹھیک ہے۔ پچھے اساں نا زراعت والے نوں آہدے جی تہاݙی سپرے غلط ہے، تہاݙی کھل کھاد غلط ہے، تے تہاݙے جناب والا نظام ہی پورے دا پورا چینج ہے۔ اس واسطے تساں ساکوں 2 نمبر چیزاں ݙتیاں، کھاد وی 2 نمبر ݙتی ہے، تساں ساکوں سپرے وی 2 نمبر ݙتی ہے، ساݙی فصل دا نقصان تھئے۔ اس واسطے نا کوشش اے کرو، اگر تساں فصل ٹائم دی بیجی ہووے نا، پورے ٹائم دی، تاں میݙے ݙیکھݨ دے وچ کوئی اتنا نقصان کوئی نہیں۔ اچھا ڈاکٹر صاحب، تساں ہک تلے کیڑھی کھاد پائی ہے؟ ڈی اے پی پائی ہے؟ جی، اساں تلے ڈی اے پی ݙتی ہے۔ لوکاں ویسے کافی سارے نائٹرو وی پیندے پئن، گوارا وی پیندے پئن۔ اچھا، تساں بیج کیڑھا سٹا ہے؟ اساں اکبر بیج بیجا ہے۔ اچھا، اے اچھا بیج ہے؟ جی، اکبر بہت ہی اچھا ہے، اور بیج وی کل اتھاں میں آپ چھٹا ہے، اتھاں وی میں آپ بیج چھٹیندا پیاں۔ ٹھیک ہے۔ اس واسطے میں اے گھر جیڑھی اپݨی 4 کلے فصل ہے نا، ایندا بیج میں آپ ہی پیندا رہنا۔ ٹھیک ہے۔ اور اساں تقریباً بھائی تاں ویسے آکھیا کلے دے وچ تساں 60 کلو پا ݙیو، لیکن میں آکھیا بھائی اتھاں صرف اور صرف نا تساں 50 توں 55 کلو پاوݨا۔ ٹھیک ہے سر، بہت بہت مہربانی تہاݙی۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، شیئر ہی کریسو، جتنا زیادہ کریسو اتنی تہاکوں زیادہ اساں ویڈیو ݙکھیسوں۔ بہت بہت مہربانی، thank you. شکریہ۔